السلام علیکم دوستو، امید کراں سارے خیریت نال ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سردار بلوچ۔ سب توں پہلے تاں جمعہ مبارک تے ولاگ شروع کرݨ پہلے ساݙے چینل نوں سبسکرائب کر کے گھنٹی دے بٹن ضرور دبیسو تاکہ آن ویڈیو تساں بآسانی پہنچ سکے۔ دوستو، اڄ جمعے دا ݙینہہ ہے، سب دوستاں جمعہ مبارک تھی ڳیا۔ تے انشاءاللہ اڄ کوئی ایہا کم کرنے جیڑھا ایپ دے ذریعے ہووے، تے اڄ تہاکوں میں ماحول شاحول ݙکھیسوں، گھر شھر دا چھوٹے موٹے کم ہے تاں ݙکھیسوں انشاءاللہ ایں ویڈیو دے اندر۔ تاں میں ہݨ تھاں تے آیا، ولا ہݨ تیاری کریسوں جمعے دی۔ میرے بھائی وی میرے نال ہن، تاں جلدی کھاݨا کھامدوں، کھاݨا کھاݨے بعد ولا اساں بھائیاں نے کھاݨا پڄاوݨے، اڄ اتھیں کھاݨا پڄیسوں، اوندے بعد ولا اساں جمعے تے روانے تھی ویسوں، تاں انشاءاللہ جمعے دا ماحول وی ݙکھیسوں۔ اتھوں دا ماحول ہے، بجلی دا مکالا ہے، میں ٻاہر نکل آیا تاکہ مطلب ہوا شوا لڳے۔ تاں گزارش ہے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو۔ پپلاں دی چھاویں کدی ٻہہ جاویں، پپلاں دی چھاویں کدی ٻہہ جاویں، جند تیرے نال آواں، پھر بھاویں مر جاواں ڈھولا۔ پپلاں دی چھاویں کدی ٻہہ جاویں، جند تیرے نال آواں، پھر بھاویں مر جاواں ڈھولا۔ ٻہہ جا کول ماہیا، وے کجھ ٻول ماہیا۔ ٻہہ جا کول ماہیا، وے کجھ ٻول ماہیا۔ تاں دوستو، ٹائم تھی تقریباً ہی 1 دا، تے میں ہک بھائی چھوٹے سکول بھیجیساں، کٹھے جمعہ پڑھسوں، تھوڑا سکول وچ پیا۔ میں سودے سال گھن تے ولا واپس ول جاساں میں۔ تاں ہݨ ویندے پئے شہر۔ دوستو، میں جمعہ پڑھ تے ہݨ گھر آیا تاں ابو آکھے ٻکریاں کھانے، ٻکریاں چھیڑ ڳئے، چلو لتاں میں لڳا رہی سن۔ ݙوجھے نمبر تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن ضرور دبیسو تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تساں بآسانی پہنچ سڳے۔ ݙوجھے نمبر تے پاکستان اور سری لنکا دا میچ ہے، اوندے واسطے دعا کریسو اللہ پاکستان فتح ݙیوے۔ ملدے ہیں نیکسٹ ولاگ وچ، ساکوں ݙیو اجازت، اللہ حافظ۔